Bye.
اولی خبر اتری دی عبدالسلامت خان سیدہ دا اگر مخلص سرے دی اور دیر مخلص نوجوان دی اللہ دے پر اخبر ازمانی سرس تاس پرشانی آمین اور چاچے پر دیر احفل کی دخبر محبوب آقا کریم صلی اللہ علیہ وسلم چاہولا حاضر لگولی مالی بدلی لسانی قولی روحانی جسمانی انہیں لے رکھو لو حاضر قبول رو نبول آمین صلی اللہ تعالی علیہ وسلم